السلام عليكم أيها الأذكياء، نتمنى تكونوا بخير وعلى خير إن شاء الله. في هذا الفيديو On va entamer un exercice concernant le programme d'approvisionnement par quantité constante. Comme vous le savez, une entreprise efficace et rentable doit réaliser ses objectifs. يعني واحد l'entreprise اللي performante ياك يعني خصها réaliser les objectifs ديالها. من بين les objectifs هما les ventes qu'ils veulent réaliser au bout d'une année. وهاد les ventes dépend باش تحققهم خص une bonne gestion de stock. كيما غادي نشوفوا des chapitres qui va suivre, le modèle de Wilson avec ou bien sans pénurie باش déterminer la quantité optimale ou bien la quantité économique pour laquelle يعني le coût ديال le stock ou ديال الباساسيون ديال une commande ديال واحد approvisionnement soit le plus faible possible. في هاد لا فيديو غادي نشوفوا واحد لا بارتي اللي تتعلق يعني من كتقوم المقاولة بتحديد لا كونتيتي ايكونوميك. عندها دو بوسيبيليتي، سواء انها دير واحد لا بيريوديسيتي كونستانت، يعني مثلا كل 3 موا كدوموندي واحد الكونتيتي، ولكن ديك الكونتيتي فاريابل، يعني مره كتكون بواحد الكونتيتي اكس وواحد المره كتكون كونتيتي ايغريك اكسيتيرا. هذه يعني بوسيبيليتي او لا une politique adoptée par les entreprises. يعني à chaque certain moment demander واحد la quantité qui lui satisfaire ses besoins. ou là كيما غادي نشوفوا في هذا l'exercice déterminer la date، يعني كتكون عندها واحد الكونتيتي كونستانت ولكن déterminer à quelle date on doit faire commande. نشوفوا هذا l'exercice وغادي يبان لنا كل شيء سهل ان شاء الله. عندنا واحد l'entreprise Electronics fabrique des produits X, on vous communique le programme de production. عطينا هنايا في هذا لو طابلو عندنا لي موا دو جانفي à juin وعندنا لا كونسوماسيون ديال هذا لو برودوي X selon chaque mois. On se propose d'établir un plan d'approvisionnement en lot nécessaire pour les besoins de la production. À cette fin, on vous fournit les éléments de la politique d'approvisionnement adaptée par l'entreprise. Données de la politique d'approvisionnement concernant le produit X. Pour un produit X, un jeu complet de lot présenté sous sachet est utilisé. Achat par caisse de 1000 sachets. Commande par quantité constante de 20 000 jeux de lot, soit 20 caisses. Les données ما يهموناش بزاف. غادي نشوفوا عندنا le stock d'alerte correspond, le stock d'alerte correspond au niveau du stock où la commande est lancée. Elle est composée d'un stock minimum destiné à couvrir le délai de livraison des fournisseurs, d'un stock de sécurité fixé à 3000 jeux de lot. Le délai de livraison est de 1 mois. هذه عندنا مهمة. يعني le délai de livraison est 1 mois. يعني من الوقيته اللي نديرو فيها الكوموند حتى توصلنا السلعة هي 1 mois. Au 1-1-N, le 1 janvier, le stock initial s'élève à 25 000 jeux. Le stock au 36N doit être suffisant pour couvrir les consommations du mois de juillet estimées à 20 000 X. Question. Présenter sous forme de tableau un programme d'approvisionnement relatif au lot de X, mettant en évidence entre autres les dates de commande calculées au jour près. يعني خصنا نكالكوليو يعني لو جور، خصنا نكالكوليو لو جور يعني اكزاكت. غادي نديرو واحد الطابلو، نديرو واحد لو طابلو فيه لي موا ياك de janvier au mois de juin. وعندنا dans un colonne consommation mensuelle par mois, consommation journalière. عندنا le besoin ديال
هذاك le mois, le stock initial, le stock final, livraison à quantité constante, ou date de livraison, ou la date de commande. Alors, غادي نشوفوا الحوايج اللي عندنا comme données. Les données هما هادو ce sont des données. يعني راهم عندنا في l'exercice. يعني la consommation de janvier 18 000, consommation de février 16 000, de mars 20 000, etc. هما عطاهم لنا في الطابلو ديجا. consommation journalière. consommation journalière ما عطاوهالناش ولكن حنايا نكالكوليوها لحقاش غادي تنفعنا من بعد من غادي نشوفوا consommation de réserve de stock ou bien le stock de sécurité. عندنا le besoin وعندنا le stock initial. Le stock initial du mois ديال janvier عطاوها لنا هي 25 000. هي عطاوها لنا هنا 25 000. هي 25 000 و 1 N, le stock initial s'élève à 25 000. مزيان. واش خصنا نديرو؟ اول حاجه خصنا نكالكوليو لو بوزوان. لو بوزوان ديال الكونسوماسيون ديال داك لو برودوي اكس في لو موا جونفي. لو بوزوان شنو هي؟ بوزوان هي الكونسوماسيون دو موا بلس لو ستوك دو سيكوريتي. هاد لو ستوك دو سيكوريتي بيرمي ا لونتربريز انها في لو مومون ويكون لا دوموند كثر من القياس او لا لي فورنيسور يديروا الروطار، هي تكون عندها باش انها تلبي الحاجيات ديال لي كليون ديالها. اذا عندنا البوزوان هي الكونسوماسيون دو موا بلس ستوك دو سيكوريتي. ياك عندنا كونسوماسيون دو موا هي 18000 ها هي، وستوك دو سيكوريتي راه عطاوها لنا هي 3000 ها هي 3000. عطاونا 3000. الوغ اذا غادي نديرو البوزوان هي 18000 بلس 3000 عطاتنا 21000 يونيتي. 21000 يونيتي خصنا نكومباريوها مع لو ستوك انيسيال. هيا اون كومبار لو بوزوان دو ستوك انيسيال مع اون كومبار لو بوزوان او ستوك انيسيال. عندنا لو ستوك انيسيال عندنا 25000 يونيتي والبوزوان عندنا 21000. اذا عندنا لو ستوك انيسيال سوبيريور او بوزوان، في هذه الحاله هذه ما غاديش نطلبوا لا ليفريزون. علاش؟ لان لو ستوك انيسيال اي سوفيزون. البوزوان ديجا حسبناها، بوزوان ديجا حسبناها هي. عندنا كونسوماسيون جورناليير، عندنا نكالكوليو دركا لو ستوك فينال هو la livraison moins le besoin ديال le mois plus le stock initial plus le stock de sécurité. كيما هنايا من ما عندناش la livraison، اذا عندنا la livraison est égale à 0. البوزوان لقيناها 21000 plus stock initial 25000 plus le stock de sécurité 3000. غادي تعطينا stock final. stock final هو هذا، تعطينا 7000. إذا هنايا 7000 unités. Pour le mois de février نفس البروسيدور. غادي نكالكوليو أولا le besoin. Le besoin هي قلنا la consommation du mois plus le stock de sécurité. Le besoin هي 16000 plus 3000 est égal à 19000. هي consommation du mois. Le besoin هي 19000. stock initial شنو هو هاد 7000 غادي تطلع حنايا هي 7000، يعني هو لو ستوك فينال ديال لو موا بريسيدون. الوغ من بعد ما كالكولنا لو بوزوان on compare le besoin au stock initial. Le stock initial est égal à 7000 ou le besoin est égal à 19000. Le besoin 19000 ou le
ستوك انيسيال 7000. شكون اللي كبيره؟ بيان سور 19000 راها كبيره على 7000. اذا هنايا عندنا لو ستوك انيسيال اي انسوفيزون. il y aura lieu une livraison. خصنا نديرو واحد لا ليفريزون، يعني في هاد لو مو خص يكون عندنا لا ليفريزون ياك، ولكن خصنا فوقاش نديرو لا ليفريزون. لو ستوك انيسيال اي انسوفيزون لحقاش عندنا 7000. اون ليفريزون دوا انترفونير durant le mois de février. اذا هذيك عندنا الكونسوماسيون هي 19000 و لو ستوك انيسيال فيه يلاه 7000. alors la date de livraison correspond au jour où le stock est égal au stock de sécurité. إذا عندنا من نبديو نتوشيو في لو ستوك دو سيكوريتي خصنا نفكرو في لا ليفريزون. إذا خصنا نعرفو شحال غادي يدوم لنا هداك لو ستوك دو سيكوريتي، او بليتو ماشي لو ستوك دو سيكوريتي، لا ديفيرونس ما بين لو ستوك انيسيال و لو ستوك دو سيكوريتي. إذا عندنا لو ستوك initial moins le stock de sécurité غادي يعطينا 4000 unités auront été consommées. يعني في هذيك لا بيريود الا ما كانش عندنا اون ابروفيزيونمون غادي ندخلوا في الكونسوماسيون ديال لو ستوك دو سيكوريتي، وهذا الشيء ماشي مزيان. يعني خص يكون عندنا ليفريزون قبل ما نتوشيو في لو ستوك دو سيكوريتي. لا كونسوماسيون جورناليير، la consommation journalière du mois de février est de 16000 unités divisé sur 30. La consommation journalière شنو هي شحال la moyenne ديال الكونسوماسيون par jour. هي عندنا في لو موا ديال فيفري 16000 وعندنا 30 جور، سيبوزون يكون عندنا 30 جور. اذا درنا 16000 على 30 جور غادي تعطينا 533,33 unités par jour. يعني la consommation ديال ان جور هي 533,33. وحنايا شحال عندنا في الريزيرف؟ عندنا في الريزيرف 4000 يونيتي. اذا هذيك 4000 يونيتي غادي نشوفوها شحال غادي تقدنا من جور، يعني au bout de quel jour ce stock de 4000 unités aura suffisant. اذا غادي نديرو 4000 divisé par 533,33 غادي تعطينا 7,5 جور. يعني واشنو؟ Alors, au bout de 7 jours et demi, le réserve de 4000 unités sera épuisé. يعني خلال واحد 7 أيام ونصف غادي تكون هذوك لي 4000 صافي كملناها بالكونسوماسيون. Donc la livraison doit avoir lieu le 7 février. يعني خص la livraison تكون le 7 février sinon غادي نبديو نتوشيو في لو ستوك دو سيكوريتي، وهذا الشيء ماشي مزيان. Mais comme la livraison interviendra un mois après, حنا شفنا بلي عندنا في لي دوني ها هي لو ديلي دو ليفريزون اي دو ان موا. يعني الا بغينا لا ليفريزون توصلنا في لو 7 فيفري خصنا نديرو الكوموند ان موا افون. مي كوم لا ليفريزون انترفيندرا ان موا ابري سا كوموند pardon, la commande de l'entreprise ou bien sa commande, l'entreprise devra passer commande un mois avant cette date, c'est-à-dire le 7 janvier. يعني le 7 janvier خصنا نكونوا دايرين كوموند باش يوصلنا اولا توصلنا لا ليفريزون في لو 7 فيفري. dernièrement غادي نكالكوليو هنايا باش نبينوا لا كونسوماسيون جورناليير. واش كنديرو la consommation mensuelle divisée sur 30. 18000 divisé sur 30 تعطينا 600, 16000 divisé sur 30 تعطينا 533 etc. إذا عندنا لو بوزوان لقيناها، عندنا ستوك انيسيال لقيناه، لا ليفريزون كونستانت. واش قلنا هنايا؟ عندنا ليفريزون هيا لو كوموند بار كونتيتي كونستانت. يعني شاك كوموند كيما غادي نديرو غادي يكون عندنا نفس لا كونتيتي يعني 20000. اذا غادي نديتيرمينيو لا دات دو ليفريزون قلنا هي لو 7 février وقلنا كوم لا ليفريزون ne peut être interviendra un mois après اذا خصنا نديروها un mois avant. يعني لو 7 جونفي. بقينا بالتالي نكالكوليو
Le stock final, عندنا le stock final est égal à la livraison moins le besoin plus le stock initial plus le stock de sécurité. Le stock final, livraison le mois de février, il y a 20 000 moins le besoin, il y a 19 000 plus 7 000 de stock sécurité plus 3 000 de stock de sécurité. Et le stock final est égal à 11 000 unités. 11 000 unités. 11 000 unités. وبنفس لا لوجيك كالكوليو pour le mois de mars. Le mois de mars غادي نلقاو بلي ان لا دات دو ليفريزون خصها تكون في لو 12 مارس، يعني خصنا نديرو ان موا افون، يعني غادي تكون عندنا في لو 12 فيفري نديرو الكوموند ولا نباسيو كوموند. في لو موا دافريل غادي يكون عندنا لا ليفريزون في لو 15 افريل، يعني خصنا نديرو الكوموند في لو 15 مارس، et ainsi de suite. بهاد لا لوجيك غادي نلقاو ديال لو موا 7. نتمنى نكون فدتكم في هاد لا فيديو، تكونوا استفدتوا. الا كان شي حاجه قولوا لي في الكومونتير، وغادي نخلي لكم ليكزارسيس و سا كوريجي في لا ديسكريبسيون. شكرا.